ये देख अब्बा आयरन मेरे को लेके तू आया सऊदी, मेरे को चौथा साल है, दो साल लॉकडाउन था, मैं गांव नहीं गयू, गोट में बच्चों का बड़ाट है, रिंगट है, कोई अट्टा नहीं है, भाजी नहीं है, भलारा महीना है, ईद पे मेरे को कफिल को बोल, मैं बोलता हूँ मेरे को कुटता है, कफिल को मंगाया, वो अभी आ रहा है तुम्हारा कफिल, उससे बात कर रहे हैं इंशाल्लाह, मैं बोलता हूँ मेरे को कुटता है नोर से, बस कर आज कफिल انت غریب مسکین چچ سوتلی بچہ گوٹ گاؤں بک نک لاک ڈاؤن کرونا ابو جمی لوے بول لگلو سنتے کرونا ورجالي بيجازي بسافر وعليه مديوني 10,000 طيب يبغى تسامح المسكين 40,000 ريال لحظه يا ولد خلينا نتكلم طيب الان انا ايش ذنبي؟ جايبه واكل شارب نايم ملبوس مكسي ها وش اسمه واعطيه بكل شهر شهر جنب انت يا ولد اسكت خلينا نتكلم يا رجل انت علامك اسكت دكا تراك من بول انا يا بطلت الارض خلينا نعيد عيد الاضحى واعطيك اجازه الان انا بلشني مين يدي عيالي المدرسه المزرعه الدجاج والغنم والبل البرشيم والرشاد مين وين هو الرحلات تو تفكر رجال طيب انا اعطيك ايش بخلي يصبر علي ولد وسوت اللي يروي بيروح وش السوت اللي ذا سوتي وش ذا جار سالتك سوتي وش ذا الا يا ولد سوت اللي سوت وش ذا خاندان شوتا اوبا اوف فكر منه اوف فكر منه بالله فكر منه اوبا انا ما ابغى هاي بكره يصير بعد بكره يصير ما انا شو عندي انا لا رواتب ولا فلوس ولا ارقام ولا شيء يبي يسافر نهائي مع السلامه يقلب وجهه يا خلاص كنت انت بحثت انا قربتك ابو جميل